تڏ، هيء تڏ آهي. بسم الله الرحمٰن الرحيم اکر تي ڏي آواز تي ڏي لفظ تڏ مددگار لفظ آهي هي آهي. جملو ٺاهينداسين لفظ تڏ جو. هيء تڏ آهي. تي زير ت، ڏي زير ڏ، تڏ. هيء زير هي، همزو زبر ا، هيء. تي زير ت، ڏي زير ڏ، تڏ. الف مد آ، هيء هي، آهي. تڏ، هيء تڏ آهي. تڏ عدد واحد لفظ آهي. تڏيون عدد جمع آهن. تڏ مؤنث لفظ آهي. تڏ اوٽن جا پن ۽ ڪپڙا ڪتريندي آهي. تي ۽ ڏي جا اضافي لفظ. تڏ، تڏي، تڏو، تڏر اهي هئا لفظ. اڄ جي پرولي، ڀڃ پرولي، هڪ ڪونج پويان اٿس قطار، هر روز ڪمائي ٿي هزارين هزار. اڄ جو پهاڪو، ڇا جي تڏ واري تر تر لاٿي اٿئي. هفتي ۾ ڏينهن ست آهن، سومر، اڱارو، اربع، خميس، جمعو، ڇنڇر، آچر، اهي آهن ست ڏينهن. سومر تي سومر سرمو پاتو. اڱاري تي اڱر وٺي آيو. اربع تي ارباب ماني کاڌي. خميس تي خميسي خميس ڦاڙي. جمعي تي جمن جامن کاڌا. ڇنڇر تي ڇن ڪئي ڇم ڇم. آچر تي آچر کاڌو آچار. اهي هفتي جا ڏينهن ۽ انهن جا جملا. هن وڊيو کي لائيڪ ڪندا شيئر ڪندا فالو ڪندا. تڏ هيء تڏ آهي.